بگو سواد رکیز بچتیم از میون تاتی نماز برونت سرچن نپک میون تو جوانان هون کیا حال چی کیا بودا پرچوک تو اتی دبو گیتیک جوان چی دون کامیان من مبتلا تو اجا جان بیکن میتوز کیا کیا دبو نمبر اکشم نش کرن کیا کرن نش نمبر دوشتیم زار گندن دوستو یمی امتیک جوان نش آشن کرن زار آشن گندن سیدی کتا ایمان کتا ہے کیا تمن چھنا پتا یم چھ حرام کرمی تم دشوی چیز اللہ تبارک تعالی تمن چھنا پتا پتا لگ راست لگ از مشرق کس مدان اس مس یم جوان اس یقین اس اندر کی نماز چھ فرض سو کت کر چھنگ فجر اس پر سو کت کر روز دل کھا سو کت کر کر پنی رات فنا ون ہن مز یوٹیوب اس پر تبی موبائل اس پر کچھ خرافات تم اس کت کر چین اپ جوان ا منش دبن می ہاس واری کی اکھ ابس مچھ زار گندن کیا بہرحال سو سام توپ کی نیتے بیس کی ساتھی سی دپن ایک سی راس مز گند وی زار ایک سی راس مز 8 لاکھ ہریم 8 لاکھ روپے جو کروڑ پتی ہس پان جو کروڑ پتی مول جو کروڑ پتی 8 لاکھ ہر تے پتہ دپن پور رتس گندم زار اگست کس رتس اگست پور اگست رت زار وہ لاکھ ہریم کس یہ چھ پنہ زی ون تم پنہ زی جنا تم گواہ چھ موجود تم اس میں رات اس بجے جائے بیان کرن مغرب پتہ تم مزہ زی تر ساتھی تک محفل منز یہ واقعہ ون میں تت تھی مت پسا دا گبرو چاہ جینے ایک جنت وہ لچھن کچن کچن وہ لچھن جینے نہ جنت نہ وہن یتیمن وہن منڈن وہن مسکینن یمن گچھنا اثرت وہاں لچن زین سو جنت بلکہ تمہیں کم سی مگر زون دوزخ گو یہ روپے دوزخ زون ات حساب پگہ اللہ تبارک تعالیٰ اور اکس روایت مز فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تزول قدم ابن آدم یوم القیامت من عند ربه حتی یسأل عن خمس فرمو تنس انسان سن قدم ہیکن نکن نکن ڈلت کہین پنہ جائے کھڑا روز اکس روایت مز ثتی ورین روز کھڑا کچن کچن ثتی ورین روز کھڑا پروردگار اکس جائے چل بہن اجازت چھس نہیں حتی یسأل عن خمس یتانی پانچن چیزن جواب ہنس کچن حساب عن عمره فیما افنا عمر متعلق اس پرشن عمر کت کر فنا یہ روایت چھ آخری روایت بڑ گہرائی سن بولیں ان عمر ہی فیما افنا زندگی کت کر فنا جوانن چھ بے کون توجہ کن جوانی یہ زندگی کت کر فنا کیا کیا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیما افنا دوستو فنا چونن تا یتن پت وجود اس باقی مثلا پیالو پھٹ آج چھ توچ آسن چین پیال کھنج موجود ات ون فنا کی ات ون پھٹن شیش پیو ات من وس پھٹ تو شیش کھنج موجود ات چھنا موجود کیا نت کیا چھ موجود روزن مگر فنا چھ ون تت یمی کان جز موجود روز نہیں کی تمیش مثال تر اس کاشن زیادہ فکر سو گو چلے کلان شین کیا چلے کلان کوچ تش بھرت آسان سڑک چھ بھرت آسان دچن گور چھ ہیکان نیر تھی اڑین جائیں چھ پتہ دار کن نیران گڈنک پور کن مگر اکھ وقت چھ واتن ہائے تو کچھ شیر دیتن آز مے کان ہائے دیتن شن کلو اکھ سہ کت گو پود مکلو شین گو کت تھنا کیا گو اہن گاڑی والے تین سڑکہ والے دیت اڑے یور دھرت اڑے یور دھرت بی کو دوکھ پہاڑ دیو نظر کن چھ شن پیون تہ کن آ چھ ون فنا یمی کان وجود روز نہ پتہ کہین ات خاج صاحب فرماون ہو رہی ہے عمر مثلے برف کم رفتہ رفتہ چپکے چپکے دم بدم سانس ایک رہ روے ملک عدم دف وطن ایک روز یہ جائے گا تھم کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن مرنا ہے آخر موت ہے